خير بابا، تيار تو ڪجهه ئي. ٻڌي رات تنهنجي ڪال لڳي پئي هئي. رات يار هڪڙا مهمان آيا وسليو شڪار تي. ها. تنهن جي ڪري توکي ڪال ڪيم. اڻجهٽ هجن مون سان گڏ. هڪڙا شهر جا ماڻهو توکي خبر هر شيء کان ڊڄن. ها. سهي کان به ڊڄن. صحيح. وياسين شڪار تي جهنگ ۾. پوء تو جهڙو دلير گڏ آهن وري به ڊڄيا پئي. آئون ته دلير هوس. ها. دلير سان گڏ هجن. بابا وياسين شڪار تي، هرڻ جي ڀولي تي اچي ويو شينهن. شينهن سان جهڙپ پئي وئي. هاڻ دس دسا دس، نيٺ شينهن کي دسيم. تڏهن توکي ڪيم ڪال، هو ويجهو ئي نه اچن. اڇا. هاڻي تو جهڙو ماڻهو جي چڙهي وڃي نه. السلام عليڪم. وعليڪم سلام. جيري ڪهڙا حال آهن؟ پيارا پيارا پيارا. تيار. تيار. بابا گجري شڪار جي ڳالهه پيو ڪري ڇا؟ ها صحيح. بابا شڪار تي گجري رڪارڊ ٽوڙي ڇڏيو هڪڙو. اري واه. هن. ٻڌ جا ڪبداري ڳالهيون. ها بابا گجري جهڙو ته دلير پيدا ئي ڪونه ٿيندو. ها ڳالهه ڪري پيو رات جو سائين. بابا رات ڪمال ڪري ڏيکاري نه. ڪمال ڪري اڄ ڳوٺ ۾ واه واه لڳي پئي. بابا واه واه جتي ڪٿي واه واه اٿس. خبر اٿئي ڪيئن هتان هليو شڪار تي. هاڻ سائين مهمان به شڪار پيا ڪن، گجري به. پاسي ۾ هڪڙي ٽرڪ پئي ڀري پوء اچي الائي ڇا جي. اتر نونو پوء اچي ٽرڪ پئي ڀري ڪو ٽوپ هو ڪو جڏو ڪو ٽائر. سائين مجري کي مون کي چئي بندوق ڀري ڏي. آئون اڃا مجري کي بندوق ڀريو پيو ڏيان. مون اڃا ان ۾ گولي به ڪونه وڌي آ. هوڏانهن ٽائر ڦاٽو، مجري لکي پويان بندوق ڦاٽي وئي. ها ٽائر سان مجري بيهوش. بابا بيهوش ٿي ويو. هاڻ سائين ٻهراڙي جو ماحول هو، ڏانگ جا پاڻي به نه هجي. نه مجيري ته اسان جو اهڙو قنڌار شينهن لڳو پيو آهي، اهڙو فائر سان ڪيئن ڪريو؟ اي ڪوڙو اٿو ڀري ته مري هيٺ ماڻهو لڪندو ته سهي ٿورو. لڪندو. مجيري رات تنهنجي واهه واهه لڳي پئي ڳوٺ ۾. وري مون کي ڇا پيو چئي؟ جيڏي وقت وري هوش ۾ آيو. چيائين آئون ته مري ويو هوس، پويان بندوق ڦاٽي وئي. پوء مون چيو مري ويو آهين پوء ڪيئن پيو ڳالهائين؟ مون چيو ٽائر ڦاٽو آهي خدا جا بندا. ادا سر بچائڻ. هي رڳو دادا ڪوڙو ڏاڙهي آ ڇتو ڪر هن مر جو. سر بچائڻ به سنت آ. هي آ دلير. اسان جي ڳوٺ ۾ هڪڙو اهو. هن جي دليري ۽ گدڙ ۽ گدڙ پيا آيا ٻئي رستو ڏيو. هجي ڪهڙيون ڳالهيون پيو ڪري. هاڻ تون ڳالهه ٻڌ يا وري. ها کڻان ٿو سائين هن تي وڏو بهادر آ ڪوڙو اٿو ڇتو ڪر هن مر جو. توکي ڳالهه پيو ٻڌايم. مهاجرن جي شادي پريان کان دهل وڄائيندا آهن، سرنايون هي هو. گدڙ ۽ گدڙ به آيا رستو ڏيو. جيئن دهل کي ڏنڊو لڳي نه تيئن گدڙ ڇرڪ ڪري ته گدڙ چيس اڏا ڇا پيو ڪرين مار پوئي. چيائين مون کي ڪرنٽ پيا اچن ڪرنٽ، هي جذبو پيو اچي. ٿورڙو وري اڳتي هلي وري جيئن دهل کي ڏونڪو لڳي تيئن وري گدڙ ڇرڪ ڪري جذبو پيو چڙهي. ها هي هاڻي هي ڪيئن چوي گدڙ کي ته آئون ڊڄان پيو. هو ڳالهه ته سندي ڪري ئي نه نه. ته مجيري به ڪار ڪئي آهي. هاڻي هن واري ڳالهه آهي مون وٽ. ها هن واري ڳالهه آهي مون وٽ. پر هاڻي خبر اٿئي ڪيئن؟ وڃجو به نه. ڪوئي ياري رکي ڏيڏر سان. ڪوئي ياري رکي ڏيڏر سان. ڪوئي کي چئي پاڻ ڪيئن ملنداسين، تون رهين ٿو ٻرڙ ۾ آئون رهان ٿو پاڻي جي دٻي ۾. چئي تون منهنجي پڇ ۾ ڌاڳو ٻڌ آئون تنهنجي پير ۾ ٿو ٻڌان. هاڻ ڪوئو جيئن ٻاهر نڪتو کڻي ويو باز مٿي. باز مٿي کڻي ويو هيٺ ڏٺئي ته ڏي گهر ڀائو تون ڪهڙي سائين؟ چي يار ياري اهڙن سان رکي اٿم ٽنگيو پيو آهي. هاڻ ڳالهيون هن جي آهن اهي. ادا يار هن جا ٿا اچن آئون ته پاڻي پيارڻ ۾ هوندو آهيان سندي ڳالهه پيو ڪريو. آئون ته پاڻي بابا ڪمدار تون ڇا کڻي آ ابا پاڻي منهنجو نه ڪو يار نه ڪو ٻار. هن جا اهي يار آهن سندي قصو پاڻ پيو بيان هن جو ٻار واسطو ڪونهي نه تڏهن سڙي ٿو نه. هاڻي سڙانس ٿو هن جي سڌي. نه مجيري جون ڳالهيون اسان وٽ جام اهي ڪندا آهن اچي هاري به. اهي مڙئي ماڻهو هن جي سنهي ڪندا آهن ٿورو لهرائيندا آهن. هڪ بجي ٻي بجي اڪيلو پيو ايندو آهي اتان. نه نه آئون گڏ نه هجان ته هي هڪڙو منٽ ڪونه هلي سگهندو. هي چئي ٿو آئون اڪيلو ايندو آهيان رات جو. اڪيلو ٿڪي رات فون ڪيان. ها ڪال ڪئي توهان. هي ڪٿي هو مون وٽ. ڪير؟ آئون پاڻي تي هوس، هي ته روڊ تي هو، آئون ته اندر ڪمند ۾ هوس، دلير هي يا آئون؟ آئون هن کي کڻڻ آيو هوس، تون ڪونه آيو هتي. آئون اندر ڪمند ۾ هوس، آئون ٻاهر ڪٿي هوس؟ رات جو نڪرندو هوس، هن کي اڳ ۾ ڇڏندو هوس ڳوٺ ڪمدارا. جي. پوء هن کي ڇڏي ايندو هوس، پر منهنجي وري ماڻهن کان ڦٽ اينديون هن، وري آئون هن کي چوندو هوس مون کي هلي ڇڏ، وري آئون سندي گهٽي تي ڪاهي اچان، وري هتي مون کي هلي ڇڏ. پوء توهان واهه جا دلير آهيو، هي. پوء رات سڄي گذري وڃي، ڏينهن شينهن. پوء هي توهان اها ته دليري انهي کي ته ڪونه چئبو. بابا دلير اسان آهيون نه، ڏينهن جا دلير آهيون. ڏينهن جا آهيو نه، رات جا نه. ڏينهن جا آهيون. ڏينهن جا، ڏينهن نه نه، اهو ڪم ڪوڙو آهي. نه ڪوڙو ڪٿي آهي، سچ صحيح آهي. هي مجيري سندي ڳالهه سچي ٿو ڪري. هلو بابا. ها اهو ڪتو رڇ وارو ڪتو ڇڙايو آهي. نه نه. اڙي مون کي نه ڇڏ. بابا اهو ڪتو مجيري اهو رڇ وارو ڪتو ڇڙايو آهي. بابا نه نه، ريڙهه وارو ڪتو آهي ماڳهين. ريڙهه وارو ڪتو آهي.